شكرا لك عبد الله. بكل صراحة من يوم ما دخلت ملعب مدينة الملك عبد الله الرياضية كنت اتمنى ان اشاهد مشجع قريب من مقاعد الاحتياط وقريب ايضا من الملعب في هذه المواجهة. هذا المشجع كان قريب. خليني بسألك اول شيء، ليش اخترت المقعد اللي قريب من مقاعد الاحتياط؟ والله تعرف لازم نشوف اللعيبة ولازم يعني نعيش الجو، يعني تعرف بدون مضمار بدون، يعني احسن شيء المكان قريب. بالنسبة لك دخولك الى مدرجات الملعب هل كانت بيسر وسهولة؟ والله يعني تيسرت يعني الحمد لله، لكن صح برا زحمة وزي ما تشوف هناك. طيب كيف عرفت ان كرسيك هنا؟ نفس الكرت اللي اعطوني اياه موجود، رقم المقعد ورقم الصف ورقم. طيب ال ticket معك؟ لا مو معي، مع الوالد. وين الوالد؟ طيب شلون اسمه؟ ها؟ طلع فوق بس. الوالد جالس عندك هنا برضه؟ جنب بعض حيصير. اكيد؟ ان شاء الله. طيب اليوم انت وش تشجع اول شيء؟ خليني اسالك، وش تشجع؟ انا اشجع الاتحاد. طيب تكون مع مين في هالمواجهه؟ الاهلي. جدة واحدة. طيب اليوم انت قريب من اللاعبين في مقاعد الاحتياط وايضا قريب من اللاعبين. بيكون لك توجيهات معينة، بيكون لك احاديث معينة. هذا الشيء جديد بالنسبة لك كمشجع ام انك حضرت مباريات خارج المملكة العربية السعودية؟ لا والله يعني جديد، اول مرة يعني نحضر ملعب زي كذا، وزي ما انت شايف الجمهور متحمس. ان شاء الله يعني نعطي توجيهاتنا دامنا قريبين من التوجيهات التشجيعيه ان شاء الله. شكرا لك. عفوا لك. شكرا.